मेहरबानी फरमाकर पंडाल के अंदर तशरीफ ले कर आए ताकि मेरे इमाम का आगाज किया जा सके। Yeah.
وہی نبی تھی کہ راما تکب میں گزرتے ہی نبی تھی کہ راما تکب میں گزرتے ہی کتے خواب ہے چھو اے مصطفیٰ آپ وامل کتے خواب ہے چھو مصطفیٰ آپ وامل بزارہ تدیوے بلیتے گزرتے بزارہ تدیوے وہی بلیتے گزرتے ہی اکیتہ بھی ملیا تکستان بالا اکیتہ بھی ملیا تکستان بالا وہی سکیران دمیتے بلیتے گزرتے